السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی مئے شمئے حدیث آئی ڈولائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم قال: اول زمرة تلج الجنة صورتهم على صورة القمر لیلة البدر۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی، ان النبی صلی اللہ علیہ وسلم قال، بے شک نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، اول زمرة، اولی گروہ، اولی جماعت، اولی پارٹی، تلج، کہ داخل بی، الجنة، جنتا، صورتهم، آہانی شکل و صورت، علی صورة القمر، ماہ شکل و صورتا بی، ماہ رنگا بی، لیلة البدر، ہنچو کہ چاردہی ماہ، ماہ بیت۔ یک رندے پدا ترجمہ گوشدارے۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم قال، واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی، روایت کاں، بے شک نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا، اول زمرة، اولی پارٹی، اولی گروہ، اولی جماعت، تلج الجنة، کہ آ جنتا داخل باں، صورتهم، آہانی شکل و صورت، علی صورة القمر، ماہ شکل و صورتا بی، لیلة البدر، ہنچو کہ چاردہی ماہ، ماہ بیت۔ چاردہی ماہ شپ ماہ چنچو چمکیت، چنچو خوبصورت بی، اشانی شکل و صورت ہمے وڑا بی۔ اے حدیثا نبی صلی اللہ علیہ وسلم جنتیانی رنگ و صورت و ڈول و پیم گوشتنگو کہ آ چنچو خوبصورت باں، ہنچو کہ چاردہی ماہ، ماہ خوبصورتی چنچو بی، 14 کہ بی آئیا چنچو ڈولدار و چنچو زیبائیں، چنچو اسپیتیں۔ تو جنتی وقتی کہ جنتا داخل باں، اللہ تبارک و تعالی آہانی شکل و صورتا ہمے اندازہ خوبصورت کاں، چونکہ چاردہی ماہ خوبصورتی ہیں اور جنتیانی رنگ و ڈول خوبصورتی ہمے ڈولا بیت۔ اللہ تبارک و تعالی چہ دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا ہمے گروہا، ہمے جماعتا چہ بکن کہ اولا کہ جنتا داخل باں، آہانی شکل و صورت ہمے وڑا بی۔ بلے اللہ تبارک و تعالی چہ اے ہم دعا بکنے کہ اللہ رب العالمین مارا و شمارا دنیا توکا ہنچیں عمل توفیق بداں کہ آ عمل جنتی عمل بباں اور عملانی وجہ چہ ما شما جنت مستحق ببیں اور اے شکل و صورت اللہ تبارک و تعالی مارا شمارا ہمے نصیب بکاں۔ آمین یا رب العالمین۔ جزاکم اللہ خیرا۔